Bir kere yapsana. Durgun kapı. Bravo Birton. Hakan. Poşva, poşva. أحمد مدرب فريق كبجي قيس كونم هيرو آخر مباراة جماعية مرحلة ذهاب دو مباراة دورية أول مرة كوبانا تشد بعد كم حفت نادي أوفوبون مباراة ما برد شيبون هناك ساكت هناك بنكاتن غاية ما غاية ما روح الرياضية دني فريقنا تشيبو فريقنا هاف ناسكر نشاطه كانت ككادر مي سيدات كوبون دو لاعبين دو تشيبو دور الرجال فرش دي بس كسيدات بعد نوادي اوفابون باول نشاط جمانة تشيدوية مباريات خوش چون كفريق كبج بين سالنا 6 سالنا تقريبا تأسيس بيها. حازك ما زلمت كوبين دوش كان أجكو قيزك رياضة مشاركة كان. يعني يمكن فولعبا أكثر شيء مجتمعي مدى متداول دبي أنه فولعبا أو خورطانة أو بايونا چکی مجتمعي عشائر تزاني عم نكون في مرحلة در وسكم بقولوا ياك يعني مرحلة خوش بأنه ده أنه ملاتي ما أنه دين أنه مدربين قيزك شيبون بيشكاتن شيبو أو حاجزة أو ترسرو بو إدنا كون قيزي خونا ملعب مونتين حتى بوفي خودي خاطر مبارون حاضر دبن. هذا نقطة كبرى إيجابية أم دبنا. عم حاول كان هن في مجال لعبات تكون ده مازن كان طائرة تشيكن مثلا سلة تشيكن. عم بغزن مرحلة كأساس فريقي ما يكاتش عمري توك شيبه. يعني عمر مازن بين مجال كافيكي هافول تينا. يعني مرحلة ونشاطة هين خاص بجمرة. يعني بداية كنت كنت تلفزيون نشاطة كبر بر خوش خوش بده جيعة كبر خوش بوين كان بترس بون أم باخون بناخون. يعني تمام غاية ما عند بينا غاية. أنا تمبوري كيف أخوي مشاركة ك برو روح رياضية بتشي لعيب كذا مباركة هم بخوي هم بخسرة. يعني بكفي تدافعي تهاب إنه تبلزي وبروحك رياضي مقابل خاك احترام كت سواء مشكلة تشي أي فريق كألم أثناء المباريات مشكلة تشد بن كاتنجي تشد بن تكب روحك رياضي في مراحل وني داربوسكي أري مناعة قاوند ك حتى درجة تأثير ك شخصي قاوند ك حالة نفسي بتأثير ك ظني مرحلة جو مرحلة مراهقة ده يعني أعمار السيزات 14 ده حتى حيجدا بترجتين شخصي خز كبر فرقت ك يعني رياضي بجرعته قد خاصة قدم جي يعني لعبة كتشكي جسارات تغازة تاج بر جسديا ونفسيا تغازة يعني دورك أساس دل زياد برضه خاصة في مرحلة بين مترجتي مراهقة بر دورك مهم دديونا فريق بره بر وخارجة تاج بر بس كدوري وني أساس كومين دا نبيه أم بس نوادي ببو تقريبا فترة كم أوفوبنا أم أول نشاط لزنا هين مباراة ما إياب جهنا وإن شاء الله سركتش يا رب. Bravo. Bravo. Olha Pirela. ناوی من یلدزه پاشناوی من عمو احمده عمري من سيزدانة اش گند منازم فريق ما كابتشة وفريق ما هيرو بيرا لسي فراته وما گول کردن ام چه خواست کیف خوش بون ما گول یکی دیدی سیا چهارا پنجا ما کر ام پر کیف خوش بون و هر مهانا دا ما هرتم دلیس ما و سر یعنی و خارنجی آمه بو ام دخوازن ام هر کس و خارن آوام بینه آمه تانه بو ام دخوازن گی پیشکرتی بن ام جی تبدا و نها ام هات نف فريق كابتش نها کوستان ته نها دیمه بو و ام دعم کردن سبان کامان فريق خواه ما كنا کس مرین دعم نکیسان نکنه واری بلیزه. يعني فريق ماشي بو 5 سال نه چبیه و تجاره جی بنکهتیه. نه نه شرط ایسام سرکوه ده و حوالی ایسین دور ایسین یعنی ام دخوازن که سرکفتیم نه ام تنه اری فایده خاطر مهبو بارا من خوش تر بس فريق ما پیرا دلیستی باش بون بس هم هین سرکفتی بود. از جون روی سرکفتنت خواست نشاد تنه.